کرے نیر تدیر اچھا او ذکر تیرا او محمدی حج کو پیدا پے اکرام تیرے ایک پیر پچھو ایک ایک دا پیر چمی دا پیر و تو آجا سرکار ڈاچی تے سوارن اماں حلیمہ نالے رستے دے اندر ایک رومن دی آواز آئیے حضور فرمائے اماں حلیمہ ذرا ڈاچی کو ہوشا میں کو تلے لہا میں دیکھا روندا کون میں دیکھا روندا کون بی بی ڈاچی گھر والے کو حکم کیتے انہیں ڈاچی ہوشائیے بی بی حضور کو تلے گھنن فرما دیکھا کون روندے پتا حضور کو ہی ہاں اما حلیمن بھیجن دا مقصدہ جو رون والی عورت ہے رون والی ایک عورت ہے حضور بھیجے اما پتا کر بی بی حلیمہ فرمے دل میں کھو تیری تھے ایک عورت روندی بیٹھی ہے بی بی پوچھے روندی کیوں ہوئی انہیں آکے بی بی پوچھ دا ہر کوئی ہے روندی رہے دا کوئی نہیں اڑی پوچھ دا ہر کوئی ہے روندی کو کئی نہیں رہے دا تا جو محمد عرفان سے ہی تیری محفل کو مرشد پاک دا صدقہ رنگ لگ پہ سنت توجہ نال انہیں آکے بی بی جکو میں چاہی ودیا رو دے رہا ہون والا رو دے رہا ہون والا آیا اجڑے ویسا ہون والا آیا ہاتھ چاہتے جھنڈا بڑھاتے ہلاتے اجڑے ویسا ہون والا آیا اجڑے ویسا ہون والا آیا رو دے رہا کھڑے میلا مڑ والا آیا رون دے رہا مڑ والا آیا ایک واری اچھا زبان نال اپنی زبان نال حضور دنا گھنو جہاں تھر سے اجڑے ویسا مڑ والا آیا نکھڑے میلا مڑ والا آیا رون دے رہا مڑ والا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ نعرہ حیدری شان مصطفیٰ میلاد مصطفیٰ سبحان اللہ میرے آلے پاس توجہ کرائے تو ہاتھر سے بی بی کیوں بیٹھی رونی انہاں کہ بی بی ایک پتر ہے میرا وہ ایک ہوں اچھ وائن پہ وہ کچھ ایڈی لکھا ہے تورے نکے نکے معصوم بال بھی میں روندے ریٹھے نہیں تھے ہون یو جرے تورے نکڑے نکڑے بال میں روندے ریٹھے ہی کنو وڈی قبولیت دی نشانی میں کیا دے وہاں سنو سنو فریدی صاحب سنو میرے حضور سید محمد سبحان گیلانی صاحب میں تیرے نانے دی گال کھڑا کرے نا میں تیرے بابے دی گال کھڑا کرے نا تیرے گھر دی گال کھڑا کرے نا سرکار فرمائے اماں کون رو دیے عرض کی تجد جی ایک عورت پانی بھرنائیے موقع چکر لگیے اندھا پتر کھوے چون پہ لاج پالا رو دی بیٹھی ہے حضور فرمے اماں میں کو گھن جل میں اتھائی جل دا جے اندھا ہونے ہونے پتر نہ ملا میں کو محمد کریم را کی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ جشن عید میلاد النبی میں ہی بال کو روندہ رٹھیں دیا کہ چھانچے دیکھو تیر روندہ کھڑے میں اللہ ہی کو رنگ لاوے
نبی دے سبحان اللہ سبحان اللہ عمر دراز سبحان اللہ عمر دراز صدقے صدقے میں عرض پیا کرے نا سرکار فرما بی بی میں کو گھن جل اما حلیمہ پاک حضور کو گھن نہیں ہے نبیان دا سلطان لا اکسے مودی توڑ والا ودوہا دے چہرے والا ولیل دے زلفے والا علم نشرا دے سینے والا ید اللہ دے ہتھے والا مازا غلب سر و ماتغا دے سر میں بولو تا صحیح ویارا حضور اے اما کیا گارے صحیح پانی بھر رہیاں روندی رہی ہاں رب میں کو بڑھے پہ ویچ پتر نتائی آج کھو ویچ ونج پہ گھر نمی ویدی میں کو گھر اللہ مار چھوڑے سے میں کو کٹے سے کڑھے مونال ونیا حضور فرمے اممہ رومن بند کر میں تد کو رہا ونیا حضور چوکی دیر تھی گے چوکی دیر تھی گے تیرا پتر سی سویرے دا گے کھوئے سویرے دا گے حضور علیہ السلام فرمایا چا کوئی گال نہیں میں تیکو تیرا پتر ہونے ملے نا اللہ تو نے سارے نے ہنجو قبول کرے پورا مجمع روندہ بیٹھے تے میں کو اے جڑا ربیع الاول ایو اعزاز ہے کہ ہر جلسے آکھے چا ہنجو دیئے میرے حضور دا کرا میرے حضور دا کرا آکو جتا نبی دا پتر آبا ہے علی دا لالا آبا ہے رنگ دا آپے لگ بجنے میں دیکھو میں وڈے وڈے حضور کول خان یاد ہے جتا کئی ہزار وی ہزار بندہ تارے مریدان دے کول خانی ہے میں آپ دی موجود کیا جو آپ کنو دعا گھنتے جو پڑھوں مو تھائیں بھی رنگ لگ پیا توجہ روائے سرکار مدینہ علیہ السلام این قریب اماں اور میں تیرے پتر کو کڑتے دیندہ پہ ہمیں کو دعا دیوی ٹھیک ہے حضور دیکھو اللہ با محمد عرفان قادری صاحب اللہ با مفتی محمد عامر رضا صاحب توجہ میرے باق نبی علیہ السلام نے اکھو چھڑا کھوہ لے پاسے نٹھے پانی اٹھے آگے اے میلاد والے گھوڑ دی تعریف ہے اے میلاد کھڑا پڑ دا میلاد دمانہ کیا ہے میلاد دمانت علی پاک دی ولادت تے میلاد تھے کعبے چ علی پاک دی ولادت تھے یہ کعبے چ آکھو کعبہ خوش تھے کعبہ خوش تھے آکھو علی دی آمد تھے یہ کعبے چ کعبہ خوش تھے آکھو آقا دا او مکان او کمرہ کوٹھا میں ترے واری دیکھایا اللہ کرے کھڑا رہے جتا حضور دا جمڑے تھے آکھو حضور دے جمڑے والی جا کے کوئی گال نہیں علی بے شک تو کعبے میں چاہیں میں من گندہ ودی شان اللہ جے محمد کریم دی آمد تھے تے کو پتہ کہنی جو یہ کعبہ بھی جھوک دے سلام بے گرے مہا پورے گھلے جے برادری دا پیرے سید محمد عبدالحمید شاہ سے ملتان والے دربار اکبر شاہ رات میں اٹھائی ہم پیر اشفاق شاہ سے بہن انہیں ایک جملہ پڑے پیر محمد اشفاق شاہ سے ایک جملہ پڑے میں انہاں دا ایک جملہ پڑھنا چاہنا بن بوسن بہت بڑے سردار وزیر آپن ایم این اے آپن ایم پی اب اٹھائی محفلے انہیں سٹے تیانے ہوئے فرمایا پتر عبدالغفار حضور دی آل دی شان پڑی میرے ہاں ٹھرے میں ترے منٹ ایک جملہ پڑھنا مرگے سپیا ترے منٹ میں بہ گیا آپ فرمایا جائیں کلمہ حضور دا پڑھے اندے اٹھے فرض ملاد مناوے بولو تو صحیح یار بولو تو صحیح بولو تو صحیح فرمایا جائیں کلمہ پڑھے او ملاد مناوے جیڑا کلمہ نہیں پڑھتا بے شک نہ ملاد مناوے کلمہ آلے تے فرض ہے کلمہ جائے کلمہ پڑھے حضور دا اُدھے اُتھے ملاد فرض ہے چونکہ اساں دسے دے ودو کافراں کو سکھاں کو آکو اساں دسے دے ودو اے جھنڈیا لا تے آوو دیکھو تساں اپنے دا خوشا بنے دے وے اساں جے دا کلمہ پڑھے تو دا خوشا بنے دے وے اللہ اکبر ذرا انتہائی توجہ اللہ ماں عامر رضا صاحب یہ گال تے سنو چا یہ گال تے سنو چا اجا حضور دے نام تے اساں نہ کئی کو کوٹھی دتی ہے نہ کئی کو کار دتی ہے نہ مولوی کچھ دتے نہ نعت خانہ کچھ دتے اکو حضور دے نام تے سب کچھ دتے حضور دے صحابہ سبحان اللہ حضور خوش تھی سبحان اللہ
حضور دی اولاد خوش تھی سی تسا خوش تھی سو جام سے تسا خوش تھی سو نبی دا صاحب کھجی چوندا کھڑے حضور زرقانی شریف وچ زرقانی شریف وچ کھجی چوندا کھڑے ایک بال بجدا بجدا روتے ادبا اپ رول گئے سی ابا اپ برباد تھی گئے ابا اپنا کچھ نہیں بچا کیوں کہ حضور دا وصال تھی گئے حضور دا وصال تھی گئے حضور ہی دنیا کو ملک فانی کو چھوڑتے بقالے پاسے تشریف گھن گئے ابا میٹھے مدنی دا وصال تھی گئے جلے وصال دی گال ہے نا آکو صحابی لتھاری اتھے دھاڑ کڈی اس آکو اتھو تھوا پٹی اس آکھے چ مارے اس ہک آکھ نکل پئی ہے آکو نو نو چھا تھوا پٹی اس ای آکھے چ مرے دا دوے آکھی نکل پن وہ کہ بابا میرا کچھ نہ بچا ایک حضور وصال کر گئے روتے فرمائنے پترا چپ کر رب آنکھ دیتی ہے دیدار یار واسطے رب آنکھ دیتی ہے مدنی سرکار واسطے جڑے ویلے ماہی ٹر گئے میں آنکھ کو کیا کرے جلے میٹھا مدنی ٹر گئے میں آنکھ کو کیا کرے اے اکھی نہ ہوئے کیوں ابا اور کیویں کمم سے تے کیویں کھاسوں اساں ترول گئے سے آپ فرمائے چپ کرو جڑے محبوب دے نام تے اکھی نظرانہ نہیں تم قیامت تک تہاڈے نسلے دا نام ہی نہیں دراں آکھو حضور دے نام تے میں ہی پڑھدا رہنا اج میرا عنوان نبی دا سہرا ہے سارے پڑھو جا اج میرا عنوان نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے سلامتن اللہ کرے سے پوری زندگی فالج نہ تھی سے سبحان اللہ اونچی آواز نہ لالا اللہ تے کو ہر بیماری کنو بچا دے سے آ گیا آ گیا آ گیا او دل روپا بی بی آ منا دے گھر خوشیاں شش دا سامان نبی دا سہرا ہے مولا دا قرآن نبی دا سہرا ہے ہر جگہ سونے نبی دے گیت گاتے ہیں جو بھی ملے محبوب دا صدقہ بٹھاندے بندہ مکہ دیکھ گندے مدینہ دیکھ گی دے اوہد پہاڑ دی زیارت کیوں کرن میں دے وے مکہ ہی دیکھ گی دا مدینہ ہی دیکھ گی دا مسجد نبوی مسجد حرام وال بندے اوہد پہاڑ آلے پاسے کیوں میں دے میں پوچھے یا رسول اللہ یو تدسو آپ فرمائے او میرے نال پیار کریں دا ان قیامت تک لوگ ہی دے نال پیار کریں دے رسل آخو میرے عشق تے میرے حجرے چھ روندہ ہا میرے حجرے چھ روندہ ہا ان قیامت تک پہاڑ دی زیارت لوگ کریں دے رسل معلوم تھیا آکو محکم دین سیرانی تا وصال کرگن لوگ چمدے کھڑن جو محبت جو کرنے ہم رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ ایک گال میں آپ دے بدی کرانچا نہ گندہ پیاں نہ ہاں ٹھرے تالا ہے حضرت سیدنا عبدالقادر جیلانی